عند هور تم تو قالها بيد بيوري ਵਧੀਆ ਕੇ ਚੜਨੀ بس بس لئی ہن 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 کھجی چھڑی دیکھار جن پہ منا چوٹی چڑیو نام مکن بھرے صحیح نہیں پر جرے ہوں جہاں سامو آنا شام پرجے صحیح دو تو پرتے سر مبارک پرتے پرتے اوہ تے صحیح تے تے علی علی ایڈا علی ایڈا میرے بھی رہوں چاچا کہہ رہو چاچا کہہ رہو کر تو پجو پیار پیری پیار پیری ماشاء اللہ سمد مدو تے ہے نہیں بھریا نہیں تو کری جا سا لوڑی کدی نہ کری پے کرے دے یا کرے کرے پٹا تھوڑا چے سوریا بیٹھو اسا لوڑی کدی کدی نہ کری پے جا لا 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 دا تا پیوں پیوں دا تا جیوں دیوں